एक परेशान हो तो उसकी परेशानी में दूसरा परेशान ना हो तो ना ना मैं तो उसको जी रहा हूँ। एक परेशान है दूजो के आज काटे और छोड़ो जो हो, एक तंग है दूजो के आज काटे और छोड़ो जो हो, एक शक्ति पाए दूजो के आज काटे और थोड़ी की पही हुई हम तो हम हमसाया के पीछे, रिश्तेदार रिश्तेदार के पीछे, दोस्त दोस्त के पीछे, यार यार के पीछे, एक एक नजाक है, एक एक नजाक है, एक सोचा कर दिया इसकी तो चिकन लोगों को मिले, एक सोचा कर दिया इसकी तमीज पालन लोगों को मिले, दर्द दिन के वास्ते पैदा किया इंसान को, वरना इताअत के लिए कुछ कम न थे को दिया, इबादत पर सा फरिश्ता घर का मस्जिद में आया हुआ मुसलमानों तो मस्जिद दीवार रह गए मेरी मंजिल के लिए। मेरो रब कुरान में इरशाद फरमाए
کہ لا تنالوا البر حتى تنفقوا مما تحبون، کہ سونیو تم تا تک اپنا مقصد نہ نہیں پوچھتا، تم تا تک اپنی مراد نہ نہیں پوچھتا، تم تا تک اپنا مقام پر نہیں پوچھتا، تم تا تک اپنی منزل پر نہیں پوچھتا، میرا ربا کل تک نہیں پوچھتا۔ فرمایو کہ یہاں تک کہ تم اپنی سب سے پیاری چیز رب قدیر کا رستہ میں خرچ نہ کرو۔ اس دنیا میں تم اللہ تعالیٰ نے بنایا، تم نے اللہ تعالیٰ نے زر و زراعت دیتی، دولت دیتی، زندگی دیتی، اولاد دیتی، اپنی زندگی، باغات، مکان، جو کچھ اللہ نے تھارا قبضہ میں دیتو ہے، اس بچوں جو چیز تم نے سب سے زیادہ پیاری ہے، جڑی چیز تم نے سب سے زیادہ محبوب ہے، جس کے نام تم نے سب سے زیادہ پیار ہے، میرے رب فرمائے کہ تا تک تم مراد نہ نہیں پوچھتے جد تک تم اپنی پیاری چیز اللہ پاک کا پاک رستہ کے بچ قربان نہ کر چھوڑے، خرچ نہ کر چھوڑے، صدقوں نہ کر چھوڑے، اللہ تعالیٰ کا رستہ مدد دے دے۔ بہرحال میرے بزرگوں، میرے جوانوں، اللہ رب العزت نے ہر انسان نہ کائی نہ کائی چیز دیتی بھی ہے دنیا میں ایسی جیڑی کے نال انسان محبت بھی کرے تو پیار بھی کرے، اور اس دور پرفتن کے اندر جس کے اندر میں قدم زندگی گزارا لگا، اس دور کے اندر دولت کے سوا مجھے نہیں لگتا کہ آج کے انسان کو کسی اور شے سے اس سے زیادہ محبت ہے۔ دولت کے سامنے رشتے پھیکے پڑ گئے ہیں، جو وہ دور ہے جس کے اندر پیسہ گیا گیا رشتہ کی قدر ختم ہو گئی ہے، دولت کے اندر رشتہ کی قدر ختم ہو گئی ہے، پیار کی عزت ختم ہو گئی ہے، بھائی چارو ختم ہو گئے ہوئے، ایک دوجہ کے نال اخوت کو جڑو رشتوں تو، جڑو بھائی چارہ کو رشتوں تو، محبت کو رشتوں تو، پیار کو رشتوں تو، ہمسائے گیری کو رشتوں تو، رشتہ داری کو رشتوں تو، اس دولت کی اونچ اور نیچ نے یہ سارا ختم کر دیا، جو سارا ایک پلیٹ فارم پر آن کے راگ چھڑے ہوئے ہیں، دولت کے آگے کسی رشتہ کی کائے قدر نہیں رہی ہے۔ اور بہرحال حق یہ ہے کہ اس دور میں انسان کا اگر کائے چیز سب سے زیادہ پیاری ہے تو وہ پیسے، وہ اس کی دولت ہے، وہ اس کو مال ہے، وہ اس کی گاڑی ہے، وہ اس کی زراعت ہے، کیونکہ انسان کو انسانوں کے ساتھ جو محبت، جو مودت، جو محبت، جو مودت دورے پاسٹ میں تھی، یعنی چند سال، چند برس پہلے تھی، آج کے دور میں وہ دیکھنے کو نہیں ملی۔ انسان اس چیز سے بری ہو گئی، پوت باپ نہ قتل کرنے واسطے تیار ہے، باپ پوت کو گھر پکڑنے واسطے تیار ہے، عیال ماں باپ کو نہیں بن دو، ماں باپ عیال کو نہیں بن دو، ہمسایا نہیں ہمسایا کا گھر کے منہ آگ سٹو بھی ہے، رشتے دار نہیں رشتے دار کا گھر میں آگ سٹو بھی ہے، ایک ایک نز آ گئے، ایک ایک نز آ گئے، بندہ کے اوپر لڑائی کرنی بھی لگی، باغاں کے بھی لڑائی کرنی بھی لگی، رشتے داری پھیکی کرنے میں لگی، رشتے داری مٹتی جا رہی، باقی سے جو چیز ہمیں ملی تھی وراثت میں، اسلاف کے جڑی چیز ہمیں پائی تھی، وہ ہماری دنیاوی اغراض و مقاصد کے آگے پھیکی پڑ گئی، اس کی کائے قدر، کائے قیمت، کائے منزلت نہیں رہی۔ آؤ تم نہ ہوں مدینہ کے ملبیت لے چلوں، دورے صدیق اکبری میں لے چلوں، میرے بزرگوں، میرے جوانوں، رسول اللہ صلی اللہ علیہ وسلم کے پیارے خلیفہ حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ کو دورے خلافت، یہ وہ دور عمل چلے لگو جو دور خلافت میں شروع ہوئے، حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ، حضرت ابوبکر صدیق کی خلافت کا آخری دور چلے لگو، اس کے اندر ایک عظیم جنگ ہوئی ہے کفار کی مسلمان کی، اس جنگ کو نہ جنگ یرموک، اس جنگ کے اندر خالد بن ولید جڑائی میں سپہ سالار مسلمانوں کا، کئی دن تک میدان یرموک کے اندر یہ جنگ چلی، یا لڑائی چلی، کفر و باطل کو مار کو چلو، اس مارکے کے اندر کئی مسلمان شہید ہو گئے، کئی مسلمانوں کی لاشیں اٹھائی گئیں، کئی مسلمانوں نے شہادت کو جام پیو، کئی زخمی ہو گیا، کئی زخمی کی تابش نہ لیاتا ہوا وفات پا گیا، اور کئی اگر جسم سے خون چلے لگے، اس عالم میں ایک صحابی کو چچا زاد بھائی آئے، حضرت حذیفہ، حضرت حذیفہ آئے ہو چچا ساتھ بھائی، ایک صحابی کو اس نے پانی کو بوتل لی ہوگی اپنا آتما، اس نے خیال آئے ہو کہ میرا چچا ساتھ بھائی بھی اس مارکے کے اندر موجود تھا، کہیں اسے پیاس نہ لگی ہو، کہیں اسے پانی کی ضرورت نہ ہو، جو ڈھونڈتو ڈھونڈتو گیو اپنا چچا ساتھ بھائی نہ، جو ایک جگہ پہنچو، ایک مقام پر پہنچو، اس نے ڈھونڈیا، کئی لاشوں کے اوپر سے گزر کے گیا، کئی زخمیوں کو پایا، کئی خون کی ندیاں بہ رہی تھیں ان کے بیچ میں سے گزر کے گیا، ایک جگہ پہنچو تو اس کو پتیر بھائی چچا ساتھ بھائی لگوں کے وہ ہے زخمی حالت کے، جب خون با
ਉਹਦਾ ਲੱਕ ਪੱਤ ਹੈ, ਇਸਕੋ ਸਰ ਰੁਕੇ ਦੇ ਨਿਕਲੇ, ਰੁਕੇ ਦੇ ਨਿਕਲੇ, ਰੁਕੇ ਦੇ ਨਿਕਲੇ। ਜੋ ਹਜ਼ਰ ਹੁਜ਼ੈਫਾ ਆਪਣਾ ਚਾਚਾ ਸਾਹਿਬ ਭਾਈ ਦੇ ਕੋਲੇ ਪੁੱਛੋ, ਪੁੱਛਿਆ ਕਹਿਣ ਲੱਗੋ ਇਹ ਮੇਰਾ ਚਾਚਾ ਸਾਹਿਬ ਭਾਈ, ਤੁਹਾਨੂੰ ਪਾਣੀ ਦੀ ਜ਼ਰੂਰਤ ਤਾਂ ਨਹੀਂ ਹੈ, ਤਮ ਜ਼ਖਮੀ ਥਾਰੋ ਖੂਨ ਨਿਕਲੇ ਲਗੋ, ਥਾਰੋ ਖੂਨ ਪੈਵੇ ਲਗੋ, ਤਬ ਨਾ ਪਾਣੀ ਕੀ ਜ਼ਰੂਰਤ ਪੈ ਗਈ। ਹਜ਼ਰਤ ਸਵੇ ਸੇਫਾ ਕਾ ਚਾਚਾ ਸਾਹਿਬ ਭਾਈ ਕਹਿਣ ਲਗਾ, ਜੀ ਜੀ ਮੇਰਾ ਪਾਣੀ ਕੀ ਜ਼ਰੂਰਤ ਹੈ, ਮੇਰਾ ਤੀਸ ਲਗੀ ਵੀ, ਮੇਰਾ ਸੰਤ ਬੰਦ ਰਹਿ ਲਗੋ, ਮੇਰਾ ਹਲਕ ਸੂਖ ਚੁਕਾ ਹੈ, ਮੁਝੇ ਪਾਣੀ ਕੀ ਜ਼ਰੂਰਤ ਹੈ। ਚਾਚਾ ਸਾਹਿਬ ਭਾਈ ਗਿਆ ਜਾ ਕੇ ਕਹੀਂ ਸੇ ਪਾਣੀ ਲੈ ਕੇ ਆਇਆ, ਪਾਣੀ ਲੈ ਕੇ ਆਪਣਾ ਚਾਚਾ ਸਾਹਿਬ ਭਾਈ ਦੇ ਕੋਲ ਪੁੱਛੋ, ਨੰਗਾ ਪਾਣੀ ਕੀ ਉਥੋ, ਚਾਚਾ ਸਾਹਿਬ ਭਾਈ ਦਾ ਹੋਠਾਂ ਦੇ ਨਾਲ ਪਾਣੀ ਕੀ ਉਥੋ। ਇਤਨੇ ਮੇ ਨਜ਼ਰ ਪੜੀ ਚਾਚਾ ਸਾਹਿਬ ਭਾਈ ਜਦੋਂ ਜ਼ਖਮੀ ਥੋ, ਜਦੋਂ ਜ਼ਖਮੀ ਹਾਲਤ ਪਾ ਲੰਮੋ ਪਿਓਣ ਕੋ, ਇਸਕੀ ਨਜ਼ਰ ਪਈ ਦੂਰ ਇੱਕ ਜਗ੍ਹਾ ਇੱਕ ਬੜੋ ਮੈਦਾਨ ਪਾ, ਜੈ ਇੰਨੀ ਮੁਸਲਮਾਨਾਂ ਦੀ ਲਾਸ਼ ਪਈ ਵੀ ਸੀ, ਸ਼ਹੀਦ ਹੋਇਆ ਵਾ ਥਾ, ਦੂਰ ਇੱਕ ਜਗ੍ਹਾ ਨਜ਼ਰ ਪੜੀ ਵਹਾਂ ਪੇ ਇੱਕ ਬਾਡੀ ਇੱਕ ਜਿਸਮ ਇੱਕ ਆਸ਼ਕੇ ਰਸੂਲ ਇੱਕ ਮੁਸਲਮਾਨ ਜ਼ਖਮੀ ਹਾਲਤ ਕੇ ਵਿੱਚ ਪੁਕਾਰੇ ਤੋ ਕਿ ਪਾਣੀ ਪਾਣੀ ਪਾਣੀ। ਜੇ ਜਿਹੜਾ ਚਾਚਾ ਸਾਹਿਬ ਭਾਈ ਥਾ ਇੰਨਾ ਹੋਠਾਂ ਦੇ ਨਾਲ ਪਾਣੀ ਲਗੋ, ਇੰਨੀ ਪਾਣੀ ਪੀਓ ਨੀ, ਕਹਿਣ ਲੱਗਾ ਮੇਰਾ ਭਾਈ ਮੈਂ ਲਗੋ ਉਸ ਬੰਦਾ ਨਾ ਲੈ ਗਿਆ ਪਾਣੀ ਦੇ, ਉਸਦਾ ਸ਼ਾਇਦ ਮੇਰੇ ਤੇ ਜ਼ਿਆਦਾ ਜ਼ਰੂਰਤ ਹੈ, ਸ਼ਾਇਦ ਉਸਦਾ ਮੇਰਾ ਤੇ ਜ਼ਿਆਦਾ ਜ਼ਰੂਰਤ ਹੈ। ਇਹ ਚਾਚਾ ਸਾਹਿਬ ਭਾਈ ਫਰਮਾਈ ਹਜ਼ਰਤ ਹੁਜ਼ੈਫਾ ਕਿ ਉਹ ਆਪਣਾ ਪਤੇਰ ਭਾਈ ਦੇ ਕੋਲ ਉੱਠਿਓ ਤੇ ਚਲਦੋ ਚਲਦੋ ਉਸ ਜ਼ਖਮੀ ਦੇ ਕੋਲ ਪਹੁੰਚੋ, ਮੈਂ ਦੇਖੋ ਕਿ ਉਹ ਕਾਫੀ ਜ਼ਿਆਦਾ ਜ਼ਖਮੀ ਹੈ, ਔਰ ਵੋ ਪਾਣੀ ਪਾਣੀ ਕਰੇ, ਉਸਕਾ ਹੋਠ ਖੁਸ਼ਕ ਹੈ, ਉਸਕੋ ਸੰਤ ਖੁਸ਼ਕ ਹੈ, ਉਸਕੋ ਖੂਨ ਪੈ ਲਗੋ, ਵੋ ਪਾਣੀ ਪਾਣੀ ਕਰੇ, ਮੈਂ ਪੁੱਛੋ ਜਾ ਕੇ ਕਿ ਪਾਣੀ ਲੋੜ ਹੈ, ਉਸਨੇ ਕਿਉਂ ਬਿਲਕੁਲ ਲੋੜ ਹੈ, ਕਹਿ ਕੇ ਮੈਂ ਉਸਦਾ ਵੀ ਪਾਣੀ ਦੇਣ ਲੱਗੋ ਤਾਂ ਉਸਦਾ ਹੋਠਾਂ ਦੇ ਨਾਲ ਮੈਂ ਪਾਣੀ ਨੂੰ ਲੋਟੋ ਦੋ, ਗਲਾਸ ਦੋ, ਬੋਤਲ ਦੋ, ਉਸ ਦੌਰ ਕੇ ਅੰਦਰ ਕੇ ਦੋ, ਜੋ ਵੀ ਕਾਸਾ ਥਾ, ਕਹਤੇ ਮੈਨੇ ਉਨਕੇ ਨਬੂ ਕੇ ਸਾਥ ਲਗਾਇਆ, ਵੋ ਪੀਣ ਹੀ ਲਗੋ ਥੋ ਕਿ ਉਸਕੀ ਨਜ਼ਰ ਦੂਰ ਇੱਕ ਜਗ੍ਹਾ ਪਈ, ਉੱਥੇ ਇੱਕ ਹੋਰ ਜਾਨ ਇੱਕ ਹੋਰ ਆਸ਼ਕੇ ਰਸੂਲ ਇੱਕ ਹੋਰ ਜ਼ਖਮੀ ਹਾਲਤ ਮਾ ਤੜਫੇ ਲਗੋ ਵੀ, ਉਸਕਾ ਜਿਸਮ ਤੇ ਵੀ ਖੂਨ ਚਲੇ, ਵੋ ਵੀ ਪਾਣੀ ਪਾਣੀ ਕਰੇ, ਇਸ ਬੰਦਾ ਦੀ ਆਪ ਵੀ ਪਾਣੀ ਪੀਓ, ਜੋ ਕਹਿਣ ਲੱਗੋ ਕਿ ਪਹਿਲਾਂ ਵੋ ਬੰਦੋ ਤੜਫੇ ਲਗੋ, ਸ਼ਾਇਦ ਉਸਦਾ ਮੇਰੇ ਤੇ ਜ਼ਰੂਰਤ ਹੈ, ਤਾਂ ਪਾਣੀ ਉਸਦੇ ਕੋਲ ਦੇ। ਹਜ਼ਰ ਹੁਜ਼ੈਫਾ ਕਹਿਣ ਕਿ ਮੈਂ ਪਾਣੀ ਲੀਓ ਕਾਸੋ ਲੀਓ, ਉਹ ਉੱਠਿਓ ਤਾਂ ਉਸ ਬੰਦਾ ਕੇ ਕੋਲੇ ਚਲੇ ਜਾਓ, ਮੈਂ ਕਿਉਂਕਿ ਹਾਲੋ ਦਮ ਪਾਣੀ ਪੀਓ, ਕਹਿ ਕੇ ਉਹ ਜਿਸੋ ਪਾਣੀ ਹੋਠਾਂ ਦੇ ਨਾਲ ਲਾਣ ਲੱਗੋ, ਉਸ ਦੀ ਰੂਹ ਤੋਂ ਬਸ ਰੂਹ ਪਰਵਾਜ਼ ਹੋ ਗਈ, ਗੋਇਆ ਕਿ ਇਸ ਤੀਜਾ ਬੰਦਾ ਕੇ ਵੀ ਪਾਣੀ ਨਸੀਬ ਹੋਇਓ ਨਹੀਂ, ਔਰ ਫਿਰ ਕਹਿ ਕੇ ਹੁਣ ਵੀ ਨਾ ਖਿਆਲ ਆਇਓ ਕਿ ਇਹ ਤਾਂ ਵਫਾਤ ਪਾ ਗਿਆ, ਇਹ ਤਾਂ ਸ਼ਹੀਦ ਹੋ ਗਿਆ, ਲੇਕਿਨ ਹੁਣ ਉਹ ਪਾਣੀ ਜਿਹੜਾ ਹੈ ਉਹ ਵਾਪਸ ਉਸ ਬਸ਼ਕਾਰਲਾ ਕੋਲੇ ਲੈ ਜਾਓ, ਜਿਸ ਕੋਲੇ ਉਹ ਆਪਣਾ ਚਾਚਾ ਸਾਹਿਬ ਭਾਈ ਨਹੀਂ ਭੇਜੋ, ਉਸ ਨਾਲ ਜਾ ਕੇ ਦੇਖੋ ਕਿ ਉਸਨੂੰ ਪਾਣੀ ਦੀ ਜ਼ਰੂਰਤ ਪੈ। ਫਰਮਾਏ ਕਿ ਉਹ ਦੌੜਦੋ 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 ਉਸ ਕੋਲੇ ਪਹੁੰਚੋ, ਉਹ ਪਹੁੰਚੋ ਤਾਂ ਉਸਦੀ ਰੂਹ ਦੀ ਰੋਟੀ। ਫਰਮਾਏ ਕਿ ਫਿਰ ਖਿਆਲ ਆਇਓ ਕਿ ਕਿਉਂ ਨਾ ਹੁਣ ਵਾਪਸ ਆਪਣਾ ਚਾਚਾ ਸਾਹਿਬ ਭਾਈ ਕੋਲੇ ਜਾਊਂ, ਜਿਸ ਨੇ ਸਭ ਤੋਂ ਪਹਿਲਾਂ ਉਹ ਹੀ ਕੋਲੇ ਡੋਲਿਓ ਤੋ। ਫਰਮਾਈ ਕਿ ਉਹ ਫਿਰ ਉੱਠਿਓ, ਦੌੜਨ ਲੱਗੋ ਦੌੜਨ ਲੱਗੋ, ਉਹ ਆਪਣਾ ਚਾਚਾ ਸਾਹਿਬ ਭਾਈ ਕੋਲੇ ਪਹੁੰਚੋ, ਪਾਣੀ ਪਿਆਉਣ ਲੱਗੋ ਜ਼ਰੂਰ, ਪਾਣੀ ਪਿਆਉਣ ਲੱਗੋ ਰੂਹ ਕਬਜ਼ ਹੋ ਗਈ। ਫਰਮਾਏ ਕਿ ਉਹ ਪਾਣੀ ਅਮਰੀ ਕੋ ਅੱਜ ਕਿਸੇ ਨਹੀਂ ਦਿੱਤੀ, ਉਹ ਮੈਂ ਕਿਉਂ ਹਜ਼ਰਤ ਹੁਜ਼ੈਫਾ ਦੋਰੇ ਸਦੀਕੀ ਕੇ ਮੁਸਲਮਾਨੋ, ਦੋਰੇ ਅਬੂ ਬਕਰ ਕੇ ਮੁਸਲਮਾਨੋ, ਤੁਮ ਇਸ ਚੌਥੀ ਸਦੀ ਪੰਦਰਵੀਂ ਸਦੀ ਕੇ ਮੁਸਲਮਾਨੋ ਕੋ ਸਮਝਾਨਾ ਕਿਆ ਚਾਹਤੇ ਹੋ, ਇਨਹੇ ਦੇਣਾ ਕਿਆ ਚਾਹਤੇ ਹੋ, ਯਹ ਵਾਕਿਆ ਕਿਸ ਚੀਜ਼ ਕੀ ਤਰਫ ਇਸ਼ਾਰਾ ਕਰ ਰਹਾ ਹੈ, ਕਹਾ ਯਹ ਇਹਸਾਨ ਕੀ ਤਰਫ ਇਸ਼ਾਰਾ ਕਰ ਰਹਾ ਹੈ, ਯੋ ਕੁਰਬਾਨੀ ਕਾ ਇਸ਼ਾਰਾ ਕਰ ਰਹਾ ਹੈ, ਜੋ ਇਸੇ ਚੀਜ਼ ਦਾ ਇਸ਼ਾਰਾ ਕਰੇ ਕਿ ਲੰ ਤਦਾਲੁ ਫਿਰ ਰਾਹਤ ਤਾ ਤੁਮ ਫਿਕੋ ਮਿਮਾ ਤੁਹਿਬੋ, ਜੇ ਮੁਸਲਮਾਨੋ ਤਮ ਦਰਜਾਤ ਤੱਕ ਕਾ ਤੱਕ ਨਹੀਂ ਪੁੱਜ ਸਕਦਾ ਜਦ ਤੱਕ ਆਪਣੀ ਅਜ਼ੀਜ਼ ਤੇ ਮਹਿਬੂਬ ਜੀ ਦੂਜਾ ਨਾ ਨਾ ਦੇ ਦੇ ਕੁਰਬਾਨ ਨਾ ਕਰੇ, ਅੱਲਾਹ ਦਾ ਰਸਤਾ ਮਦਦ ਖਰਚ ਕਰੇ। ਮੈਂ ਕਿਉਂ ਕਿ ਵਾਕਿਓ ਫਰਮਾਇਓ ਇਹ ਜਦੋਂ ਬੰਦੋ ਸਭ ਤੋਂ ਪਹਿਲਾਂ ਨਾ ਕਿਉਂ ਹੋ ਦੋ ਤੜਫੈ ਥੋ, ਇਸ ਦਾ ਪਾਣੀ ਦੀ ਜ਼ਰੂਰਤ, ਇਸ ਟਾਈਮ ਪਾਣੀ ਦੇ ਸਿਵਾ ਇਸ ਦੇ ਵਾਸਤੇ ਸਭ ਤੋਂ ਜ਼ਿਆਦਾ ਪਿਆਰੀ ਚੀਜ਼ ਕਾਹੀ ਨਹੀਂ, ਅਗਰ ਪਾਣੀ ਦੀ ਇੱਕ ਘੋਟ ਵੀ ਇਸ ਦਾ ਘਰ ਮੈਂ ਚਲੇ ਜਾਂਦੀ ਮਤ ਦੇਖੋ ਇਹ ਬਚ ਜਾਂਦੀ, ਲੇਕਿਨ ਇਸ ਬੰਦਾ ਵੀ ਦੇਖਿਓ ਇਸੇ ਜਾਂ ਦੂਜੋ ਤਰਫ ਤੋਂ ਦੇਖਿਓ ਇਸਦੀ ਪਾਣੀ ਨਹੀਂ ਪੀਓ, ਜੋ ਕਹਿਣ ਲੱਗੋ ਮੇਰੀ ਸਹਿ ਲੈ ਲਓ ਪਾਣੀ ਲੈ ਜਾਓ ਉਸ ਨਾ ਦੇ ਮਤ ਦੇਖੋ ਉਸ ਨਾ ਮੇਰੇ ਤੇ ਜ਼ਰੂਰਤ ਹੈ। ਫਰਮਾਈ ਕਿ ਉਸ ਨਾ ਵੀ ਪਾਣੀ ਦੀ ਜ਼ਰੂਰਤ ਸੀ ਮਤ ਪਾਣੀ ਉਸਕਾ ਹਲਕ ਮੈਂ ਜਾਤੋ ਉਹ ਵੀ ਬਚ ਜਾਤੋ, ਨਾ ਨਾ ਉਸਨੇ ਵੀ ਨਹੀਂ ਪੀਓ, ਉਸਨੇ ਤੀਜੋ ਇੱਕ ਤਰਫ ਤੋਂ ਦੇਖਿਓ ਉਹਾਂ ਤੋਂ ਛੋ, ਗੋਇਆ ਕਿ ਸਹਾਬਾ ਨੇ ਅੰਮ੍ਰਿਤ ਦੀਨ ਦੀਆਂ ਦਾ ਉਹ ਦੀਨ ਐਸਾਰ ਮੁਹੱਬਤ ਕਰ ਵੋ ਦੀਨ ਇੱਕ ਦੂਜਾ ਦਾ ਮੂੰਹ ਵਿੱਚੋਂ ਖਸਣ ਤੋਂ ਦੀਨ ਨਹੀਂ ਥੋ, ਵੋ ਆਪਣਾ ਮੂੰਹ ਵਿੱਚੋਂ ਕੱਢ ਕੇ ਦੂਜਾ ਦਾ ਖਵਾ ਲੂੰ ਬੋਲੀ।
وہ پہلو صحابی کہنے لگو، وہ پہلو یار کہنے لگو، وہ پہلو عاشق کہنے لگو جس کا اونٹھے دے نال پانی لگو، اس نے دوجو طرف تو دیکھو کہنے لگو مینا نہیں اس کا کیا یو دین محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم. نا نا میں تو اس دور میں جی رہا ہوں، ایک پریشان ہے دوجو کہا جن کاٹے اور تھوڑا جو ہو، ایک تنگ ہے دوجو کہا جن کاٹے اور تھوڑا جو ہو، ایک سختی پائے دوجو کہا جن کاٹے اور تھوڑی جی پہی ہوئے. ہم تو اس دور میرے بزرگوں میرے جماعتوں، وہ طریقہ جو اسلاف نے دیا تھا، وہ طریقہ جو صحابہ سے چلتا آیا تھا، وہ طریقہ جو قرآن نے ہمیں دیا، جو حضور نے دیا، ابو بکر نے دیا، عمر نے دیا، عثمان نے دیا، ہم نے تو چھوٹے چھوٹے ہم نے سوچا ہمیں اس کی ضرورت ہی نہیں. ہم ہمسایوں ہمسایا کے پیچھے، رشتے دار رشتے دار کے پیچھے، دوست دوست کے پیچھے، یار یار کے پیچھے، ایک ایک نزاگ ہے، ایک نزاگ ہے، ایک سوچا کر ملا اس کی تنگ تو چکن لوگوں کو ملے، ایک سوچا کر ملا اس کی قمیض پارن لوگوں کو ملے، ایک سوچا کر ملا اس کا نیچ نظر لوگوں کو ملے. میں اور آپ اس دور کے نکل مستے ہیں، ایک کی رسول ہے رسول محمد رسول اللہ، اگر آج بھی ہم چاہتے ہیں کہ ہم ساری گند جو نکلا وہ محبت وہ بھائی چارو وہ ہمسائے گی وہ ساری چیز واپس آ جائے، اس کو ایک ہی علاج ہے کہ وہ رسول محمد آمنا تمنا مل گئے رسول اللہ صلی اللہ علیہ وسلم نا رستہ پر چلنا پہ گو، وہ تعلیمات اپنانی پہ گی، اپنا بچہ نہ وہ تعلیمات سکھانی پہ گی، اپنی آنے والی نسل نہ وہ تعلیمات سکھانی پہ گی. آمنا بچہ نہ دیو درس دے رہے ہیں کہ نے جی ہمسایا کے نال دوست نے محبت کی جائے، رشتہ دار کے دور کی نزدیک ہو جائے، یار کو دور کی قریب ہو جائے. میرا محبوب صلی اللہ علیہ وسلم مدینہ کا تاجدار صلی اللہ علیہ وسلم وہ تو پاگڑا نہ مجنونا نہ بھی ڈال کے لا وہ تو راہ چلتا نہ بھی ڈال کے لا